السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی خاتم الانبیاء والمرسلین، سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ افأمن الذین مکروا السیئات ان یخسف اللہ بهم الارض او یأتیهم العذاب من حیث لا یشعرون او یأخذهم فی تقلبهم فما هم بمعجزین او یأخذهم علی تخوف فإن ربکم لرؤوف رحیم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ مزن جگریں بچ و دور چار و مزن ہمتیں مات و گہار و چک و اولاد۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا قرآن نازل کنگ بوتت تاکہ آ مردمانا برسینیت اللہ ءِ کلہ و پیغام و مردم پنت و نصیحت بزورنت و فکر و خیالاں وتیاں پہ اللہ و اللہ ءِ رضا ءِ راہاں بگردیننت و وتی آخرت ءِ آبادی ءِ فکر ءَ بکننت۔ بلے اگر نہ کرتش، انچو کہ تاں مزنیں زمانگی قریش گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ ءِ تہا جنگ ءَ۔ چہ اے جنگاں و رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتے کہ ہجرت کت، مکہ مکرمہ یلہ دات و مدینہ طیبہ ءَ شت و جہمنند بوت، اودا ہم پہ آرام ءَ نشتش، ہر پیمیں رپک و پندلش کار بست۔ اللہ فرمان کن کہ زاناں اے دلجم ءَ شنا اے چیز ءِ گت و گمان نیست۔ آ کسی کہ سلیں پندل و مکر جوڑ کننت پہ اللہ و اللہ ءِ رسول ءِ خلاف و اے دین ءِ دشمنی ءَ، آ دلجم انت چہ اے خبر ءَ کہ آیانی سرا آ عذاب نیت کہ قارون ءِ سرا اہتت، ان یخسف اللہ بهم الارض، کہ زمین ءَ اللہ حکم بدنت کہ آیانا ایر ببر۔ او یأتیهم العذاب من حیث لا یشعرون، یا کہ اللہ رب العزت آیانی سرا وتی عذاب ءَ چہ ہنچیں جاہ و چہ ہنچیں راہاں ایر بگیجیت و نازل کنت کہ آیانی گت و گمان و آیانی وہم و خیال ہم نہ بیت کہ مارا چہ ادا اللہ ءِ عذابے گیرت و مئے سرا کیت و اوشتیت۔ چہ اے چیزاں آ دلجم انت نا؟ یا آ دلجم انت چہ اے خبرہ کہ او یأخذهم فی تقلبهم، کہ ہمے سفر و ہمے رو آ و ہمے برے یمن و برے شام و برے کجا و برے کجا، کہ ہر روچ اے راہانا برے چہ لوط علیہ السلام ءِ ملک و دمگان گوزنت و روان دیما۔ و برے برے چہ حضرت صالح علیہ الصلوۃ والسلام ءِ قوم ءِ راہ و رہبندان گوزنت و روانت و دیم کنزنت و پہ وتا کار، روزگار و تجارت کننت۔ حالانکہ آیانا اے چیز معلوم انت کہ اے راج و قوم تباہ کنگ بوتگاں و آیانی تباہی ءِ یادگار انگت آیانی کرا ایراں، چمانی چیرایاں، آیانی راہانی سرایاں، چہ ہمے راہان روانت و روگ ءِ راہش ہمیشاں و برترگ ءِ راہش ہمیشاں۔ زاناں دلجماں کہ اللہ رب العزت آیانا ہمے رفت و آمد و ہمے گرد و گزار و ہمے سیل و تجارت و ہمے تفریحانی درمیان بی پہ اللہ گران زاناں۔ فما هم بمعجزین۔ و اگر اللہ رب العزت اے نوبت آیانی سرا بیاری، گڑا اللہ رب العزت را عاجز کرت و درماندہ کرت نہ کننت۔ اے نہیں کہ گڑا دل تہا ہمے خیال کارنت کہ ما ہچ نبی مارا، بلی کہ قوم لوط تباہ بو، عاد و ثمود و فلان و فلان کس نہ بچے، مارا کس ہچ گوشت نہ کن، مارا پرواہ نبی۔ دلجم، دلجم مبا۔ یا چہ اے خبر دلجم انت کہ او یأخذهم علی تخوف، آیانا یک ڈاہ و بیم سرا دور بداں، ہنچک کم کم ما اے بیم و ڈاہ آیانا وران بکن۔ کہ باریں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سبب ءَ مئے سر ءَ چہ بلاہ کہ، مئے سر ءَ چہ ڈول کہ، و ہمے بوت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ چہ مدینہ طیبہ ءَ مکہ مکرمہ ءَ دراتک و مدینہ طیبہ ءَ سر بوت، گڑا چہ ہمودا اے نوبت ہم اہت آیانی سرا۔ آیانی راہ امن نہ بوتاں، آیانی جاگہانی سرا امن، آیانی سرا ڈکال آتکاں، آیانی سرا بدیں وقت و دور و زمانگ آتکاں۔ و آیانی نوبت و حال تا ہمے جاہے رسیت کہ وقتی کہ باری پہ جنگا بو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کسان کسانوکیں لشکراں آیانی مزن مزنیں ہزارانی لشکرانا پرشت و کشت و بست و جت و بند کرت و آو۔ لیکن فإن ربکم لرؤوف رحیم۔ اے تمام حالتان و انگت اے چیزا بزانت کہ تئی پروردگار باز مہربان و بے اندازہ رحم کنوکیں ذاتے کہ اللہ ءِ رحمتانی برکتا آیانی سرا اے سکی و اے شومیں روچ نیایگایاں۔ اگر وتی ہمے کنت و ہمے ہیلانی سرا بوشتاں، گڑا آ نوبت ہم کاینت کہ اللہ رب العزت ءِ اے رحمت پہ اللہ ءِ ہژم و غضب ءَ بدل بیت و پر آیاں بغیر تباہی ءَ دگہ راہے پشت نکپیت۔ و ہمے دانکہ مرچی دیوان شو آسر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔